دگانچا ساها ترسی نزوری دیدگانچا ساها ترسی منا جنده وتی امراها ترسی वाह شتک دنیا نو مرچاں کٹو کارا شتا دنیا مرچا شتک دنیا نو مرچاں کٹو کارا کہ سرا چیرے وتی سرجاها ترسی سرا چیرے وتی سرجا محبت ترسی زور سرگرانی گناہی محبت زور سر گرانے گناہی مشی سرگرانی گناہی منا جنگو چشین داواہ ترسی واہ زبردست منا جندے وتی امراہ ترسی دگے دیری طرح من دوست توبو دگے طرح دگے دیری طرح من دوست توبو منا یکی وتی اللہ ہا ترسی واہ وفا تو چھونا صدقہ دلیے وفا تو چھونا صدقہ دلیے ترا امجد چیا دنیا ترسی زبردست جندے وتی امراہ واہ وفا مرو بو گار بے